السلام علیکم صاحب بھرا دوست ٹھیک ٹھاک نے ماشاء اللہ شوق کرو بریڈر سیٹ اپ اپنا ماشاء اللہ کرے گا ٹھیک ہے بریڈر سیٹ اپ تے اج بچے کڈن لگے ہیں اللہ خیر کرے بچیاں دی پال پلائی ہوئی سی ویکھو ماشاء اللہ انہاں دے ماں پیو دا وی شوق کرا دئیے بھراواں نوں ہاں انہاں دے ماں پیو وا ماشاء اللہ دیکھو گرینٹر بچے اللہ دے حکم نا ٹھیک ہے جس ویر بھرا دوست نو چاہیے 0342-290-2630 اس نمبر تے رابطہ کر سکتے ہو واٹس ایپ تے یا کال کر سکتے ہو لوکیشن اپنی فیصل آباد کارگو آل پاکستان ہے نام میرا باس ٹوکر ہے باس ٹوکر دے نام تو اپنا چینل ہے انہوں لازمی سبسکرائب کر لو نال بیل لائک دا بٹن نہ پھلو ویڈیو اچھی لگے تو فالو شیئر لائک لازمی کرو ماشاء اللہ اپنا بریڈر سیٹ اپ ویکھو ماشاء اللہ ماشاء اللہ لازمی کہو میرا بھائی شوق دیکھ کے ٹھیک ہے اللہ دی رحمان بچے تھلے ماشاء اللہ اتنے بھی بچے بیٹھے ماشاء اللہ انہوں نے ماں پیو وا ٹھیک ہے مادی شرمیر بھی ماشاء اللہ دانا پانی یہ پاندے مریض سائڈ دس رہے ماشاء اللہ بچے ٹھیک ہے ماں پیو وا دس نمبر ٹیڈی ماشاء اللہ ایس جوڑے دے بھی ماشاء اللہ بچے بچ بچے گرینٹر اللہ دے حکم نال 0342-290-2630 لوکیشن اپنی فیصل آباد کارگو آل پاکستان ہے جس ویر بھرا نوں چاہیے ہونا او کالے ٹیڈی دے ٹیڈی والی مادی دے بھی ہے ویکھو ماشاءاللہ جو پھر مٹھائی دے جو دے جی اپنے ماشاءاللہ بچے جی ماشاء اللہ ٹھیک ہو گیا ویڈیو زیادہ لمبی بن جانی